بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على اشرف الانبياء والمرسلين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين صلوات بلند أكبر دا قاتل دربار دویچ تکلیف دیسا سارے عزادار جتنے صدات مومنین بیٹھے ہو کہندا قاتل پیا دیندا جنگ دا حالے باویں ظالم ای پیا دے میں یوسف لائے سیدنا جندی عمر چاچی میں قاتل ای گواہی دے کے پیا دے میں یوسف لایا سیدہ دا جنی عمر 18 ظالما دے میں جان کے آئے پرچی بھن چھوڑی اور رکھ دل وچ خاص خیال جڈا مڈڑا پیا بحر المصائب جناب سردار نصرت عباس خان